ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەر ئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا قىزغىن ۋە سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلماقچىمىز. نۆۋەتتە، 20 يىلدىن بۇيان ئافغانىستاندا ئەسكەرلىرى ۋەزىپە ئۆتەۋاتقان ئامېرىكا ۋە ناتو قىسىملىرى ئافغانىستاندىن چېكىنىشكە تەييارلىق قىلماقتا. بۇنداق ئەھۋالدا ئافغانىستاندا بوشلۇق شەكىللىنىشى تەبىئىي ئەھۋال. بۇ بوشلۇقنى تولدۇرۇش ئۈچۈن يېڭى كۈچلەر بۇ دۆلەتنى ھەل قىلغۇچى رول ئويناشقا تىرىشماقتا. بۇ يېڭى كۈچلەرنىڭ ئەڭ ئاساسلىقى بولسا خىتاي بولۇپ، خىتاي ئافغانىستاننى بىر بەلباغ، بىر يول دەپ ئاتىلىدىغان جاھانگىرلىك ئىستراتېگىيەسىنى ئىشقا ئاشۇرۇشتا مۇھىم بېكەتلەردىن بىرى دەپ قارايدۇ. كابۇللۇق بالىلارنىڭ دېيىشىچە، خىتاي كابۇلنىڭ غۇۋا چىراغلىرىغا ئوخشاش ھەرىكەت قىلماقتا ئىكەن. خىتاي مۇھەممەد زاھىر شاھ، يەنى 1933-يىلدىن 1973-يىلغىچە بولغان ئارىلىقتا ئافغانىستاندا ھۆكۈم سۈرگەن ۋاقتىدا ئافغانىستاندا ئاكتىپ ھەرىكەت قىلىشقا باشلىغان ئىدى. 2000-يىلى خىتاينىڭ ئىسلامئاباد ئەلچىسى تالىبان لىدېرى موللا ئۆمەرنى زىيارەت قىلدى ۋە ئىككى تەرەپ ئوتتۇرىسىدا ھەربىي ۋە سودا كېلىشىمى ئىمزالاندى. خىتاينىڭ ئۈچ چوڭ شىركىتى ئۆز ۋاقتىدا ئافغانىستاندا مىس كانلىرىغا 3 مىليارد دوللار ئەتراپىدا مەبلەغ سالغان ئىدى. خىتاينىڭ مەقسىتى بولسا ئافغانىستاندىكى تۆمۈر جەۋھەرلىرى، سىرون، لىتىيۇم، نېئودىم، لانتان، تۇنگستېن، ئۇران قاتارلىق سانائەت كان بايلىقلىرىنى كونترول قىلىشتىن ئىبارەت. نۆۋەتتە خىتاينىڭ يەنە يۈزدەك شىركىتى ئافغانىستاندا نېفىت، گاز ئىزدەش، مېتېئورولوگىيە، خەۋەرلىشىش، تىرانسپورت، ھەربىي ئۈسكۈنىلەرگە ئوخشاش تۈرلۈك ساھەلەردە پائالىيەت قىلماقتا. خىتاي تالىبان بىلەن ھەربىي جەھەتتىن ھەمكارلىق ئورناتقان بولۇپ، تالىبان ئافغانىستاننىڭكى لوگار ۋىلايىتى بولۇپ كونتروللۇقىدىكى رايونلاردا خىتاينىڭ مەبلىغى ۋە تېخنىكا خادىملىرىنى قوغداپ بېرىۋاتىدۇ. خىتاي ئارمىيەسى يەنە ئافغانىستان تاغ جەڭچىلىرى قىسىملىرىنى تەربىيەلىمەكتە. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكا نېمە ئۈچۈن ئافغانىستاندىن چېكىنىپ چىقىدۇ؟ ئامېرىكا چېكىنىپ چىقسا، ئامېرىكىنىڭ ئاساسلىق رەقىبى بولغان خىتاي ئافغانىستاندا نوپۇز تىكلىۋېلىپ، ئامېرىكىنىڭ بۇ رايوندىكى مەنپەئەتىگە توسالغۇ بولامدۇ يوق؟ خىتاينىڭ ئافغانىستان بىلەن بولغان دىپلوماتىك مۇناسىۋىتى قاچان باشلىدى ۋە قانداق جەريانلارنى باشتىن كەچۈردى؟ ئافغانىستان خىتاي ئۈچۈن نېمىشقا بۇنچىۋالا مۇھىم؟ خىتاينىڭ ئافغانىستاندا قايسى كۈچلەر بىلەن ھەمكارلىق ئورناتتى؟ خىتاي بىلەن تالىبان ئوتتۇرىسىدا قانداق مۇناسىۋەتلەر مەۋجۇت ۋە قايسى ساھەدە ھەمكارلىق ئورنىتىۋاتىدۇ؟ خىتاينىڭ ئافغانىستان، بولۇپمۇ تالىبان سىياسىتى بىلەن شەرقىي تۈركىستان سىياسىتى ئوتتۇرىسىدا باغلىنىشلار بارمۇ يوق؟ خىتاينىڭ ئافغانىستان تاغ جەڭچى قىسىملىرىنى تەربىيەلىشىنىڭ شەرقىي تۈركىستان بىلەن قانداق مۇناسىۋىتى بار؟ دېگەنگە ئوخشاش سوئاللارنى مۇھاكىمە ئېلىپ تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق. ئالدى بىلەن بىرىنچى سوئالدىن باشلىساق، ئامېرىكا نېمە ئۈچۈن 20 يىلدىن بۇيان ھەرىكەت قىلىۋاتقان ئافغانىستاندىن چېكىنىپ چىقىشقا مەجبۇر بولدى ياكى نېمە سەۋەب بولدى چېكىنىپ چىقىشىغا؟ ئەمدى مەلۇم، 20 يىلدىن بېرى ئەگەردە جەڭنى يېڭەلمىسە، چىقىش لازىم. بۇ خۇددى ۋيېتنام ئۇرۇشىدا بولغاندەك، كورېيە ئۇرۇشىدا بولغاندەك. چۈنكى بۇ جەڭنى ئۇتالمىغان ۋاقتىدا باشقا يولنى ئىزدەشكە توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ يەرگە جىق مەبلەغ سالدى، يەنى جىق پۇل تۆلىدى، جىق ئاۋارە بولدى، جىق ئادەم ئۆلدى. شۇنىڭغا ئەمدى بۇنىڭ نەتىجە ئېلىش، 100% نەتىجە ئېلىش بىراز قىيىن بولغاندىن كېيىن چېكىنىپ چىقىش ئەمدى بۇ ھەربىي جەھەتتىن دېگەندە. ھەممىمىز بىلىمىز، ھەربىي كۈچى سىياسىي كۈچنىڭكى تەركىبى. ئۇنداقتا شۇ سىياسىي جەھەتتىن بىر قارار ئېلىشقا توغرا كەلدى. بۇ سىياسىي بىر قارار ئوخشاشلا. ئەسلىدە ئوبامانىڭ ۋاقتىدىن ئېتىبارەن شۇ چېكىنىپ چىقىش دېگەن قارارنى بەرگەن. ئەمما ئەكسىچە تېخىمۇ ھەربىيلەرنى كۆپەيتىپ، ئافغانىستانغا يوللىغان بولدى. خۇددى ماۋۇ ئامېرىكىدا بولغاندەك، ماۋۇ نىكسون چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئاۋۇ بىر ۋەقەلەر بولدىغۇ، چۈشۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭ يېرىگە كەلگەن جانسون ئەسلىدە ۋيېتنامدىن چىقايلى دەيدىغان بىر چۈشەنچە بارتى. ئەمما جانسون كەلگەندىن كېيىن ئامالسىز يەنە ۋيېتنامغا جىق ئەسكەر يوللىغان. ئاخىرى يەنە ۋيېتنامدىن چىقىپ كەتتى. بۇنداق ئەھۋاللار بار. يەنى سىياسىي مەركەزدىن قارار ئالىدۇ. سىياسىي قارار ئېلىش ئۈچۈن چوقۇم دۆلەتنىڭكى مەنپەئەتى بىلەن، يەنى ئالىي مەنپەئەتى بىلەن مۇناسىۋەتلىك بولىدۇ. ئالىي مەنپەئەت نېمە دېگەندە، ئەمدى 2017نىڭ ئاخىرى، ئامېرىكا ھۆكۈمىتى، يەنى ترامپ ھۆكۈمىتىنىڭ چىقارغان مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيە ھۆججىتى بار. ئۇ ھۆججەتتە ۋە شۇنداقلا كېلەر يىلىدا، يەنى 2018نىڭ 1-ئايدا مۇشۇ پېنتاگوننىڭكى چىقارغان بىر ھەربىي جەھەتتە خەۋپسىزلىك ئىستراتېگىيە ھۆججىتى بار. بۇ ھۆججەتلەردە تېررور بىلەن كۈرەش قىلىش ياكى تېررور بىلەن جەڭ قىلىش ھازىر تۈگىدى بۇنىڭ دەۋرى. بۇنىڭدىن كېيىنكى دەۋر مۇشۇ خىتايدەك ۋە رۇسىيەدەك ئامېرىكىنىڭكى مەنپەئەتىگە چېقىنىدىغان دۆلەتلەرنى نىشانغا ئېلىش دېدى. يەنى دېمەكچى بولغىنىم، 2017دىن ئېتىبارەن ئامېرىكا بۇنداق قارارنى بېرىپ بولغان ئىدى. بۇ بىر مىللىي ئىستراتېگىيە ھۆججىتىدە يېزىلغان بىر قارار. ترامپمۇ مۇشۇ چېكىنىشنىڭكى نېمىسىدە، ئەمما ترامپنىڭ ئىشى بەك كۆپ بولغاچقا، بەلكى كۆڭۈل بۆلەلمىدى. بۇ يەنى ئىستراتېگىيە ئۆزگەردى. سىياسىي جەھەتتىن ئېلىنغان قارار بولدى، بۇ ئىككىنچىسى. ئۈچىنچىسى، بۇ مەيلى پاكىستان بولسۇن، مەيلى ئافغانىستان ھۆكۈمىتى بولسۇن، تالىبان بىلەن، ئەل-قائىدە بىلەن بۇ كۈرەش جەريانىدا ئامېرىكا جەھەتتىن دېگەندە، بۇلار يار بەرمىدى. يەنى ياخشى ھەمكارلىق قىلىپ بەرمىدى. شۇنچە پۇللارنى خەجلىدى، ئەمما پۇلنىڭ قارشىلىقىدا بىر نەتىجە ئالالمىدى. ئافغانىستان قانچە ھۆكۈمەت ئۆزگەردى، ئۆزگەرسىمۇ يەنە مۇشۇ ئامېرىكا كۈتكەندەك بىر نەتىجىنى ئالالمىدى. پاكىستانمۇ ئامېرىكا خىتاينىڭ ئارىسىدا بىر تامپونلۇق سىياسەتنى ئېلىپ بارغاچقا، بۇ يەردىمۇ ئامېرىكا بۇ نېمە، پاكىستاندىنمۇ بىراز كۆڭۈل ئاغرىقلىق بار. ئامېرىكىنىڭكى ئىستىخبارات تەشكىلاتىنىڭكى كۆرگىنى ھەمدە تالىباننىڭكى بەزى مەركەزلىرى مۇشۇ پاكىستاننىڭ ئىچىدە دەيدۇ. تالىباندا يارىلانغان، مۇنداق كېسەل بولۇپ قالغانلارنى پاكىستاندا داۋالاۋاتقان. ھەتتا تالىباننىڭكى رەئىسلىرىنىڭ بەزىلىرى مۇشۇ پاكىستاندا ياشاۋاتقان. ھەتتا ئۇ يەردە بىر كومىتا، يەنى باشقۇرۇش مەركىزىنى قۇرغان. دېگەندەك مۇشۇنداق نېمىلەرگىمۇ ئامېرىكىنىڭ بىر نارازىلىقى بار. يەنى ئۇلار ياردەم قىلىپ بەرمىسە، ئۇنداقتا بۇنىڭ نەتىجىنى ئېلىش قىيىن بولىدۇ. شۇنىڭغا بۇ سەۋەبلەردىن تۈپەيلى ئەمدى ئامېرىكا ھازىر چېكىلىپ چىقىپ، ئۇنىڭدىن كېيىن ئوقنىڭ ئاساسىنى مۇشۇ خىتاي ۋە رۇسىيەگە قارىتىلىش ئىستراتېگىيە قاراپ ماڭغاچقا، ئافغانىستاننى ئەشەگە مۇشۇ ھالى بىلەن ئەمدى تاشلاپ بەرگەن بولدى. ئۇنداق ئامېرىكىنى چېكىنىپ چىقتى دەيلى، ئۇنداق تەبىئىي ھالدا بۇ يەردىكى بىر بوشلۇقنى خىتاي تولدۇردى دەپ بىر يەكۈنىمىز بار. ھەم مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ئۇنداقتا خىتاي تولدۇردى دەيلى. ئۇنداقتا خىتاي قاچاندىن باشلاپ ئافغانىستان بىلەن رەسمىي دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشقا باشلىدى؟ ھازىرغىچە قانچىلىك جەرياننى باشتىن كەچۈردى؟ ئەسلىدە خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن بېرى ئافغانىستان بىلەن مۇناسىۋەت قۇرۇشقا باشلىغان. ئەمما تالىباننىڭكى مۇشۇ 95تىن 96غىچە بولغان بۇ جەرياندا خىتاي ماۋۇ ئافغانىستاندىكى، يەنى كابۇلدىكى كونسۇلنى يېپىۋەتكەن. ئەمما ئۇنىڭدىن كېيىن تالىبانلار ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن كېيىن، تالىبان ھاكىمىيىتى بىلەن يېقىن مۇناسىۋەتنى قۇرۇشقا باشلىدى، دىپلوماتىيە مۇناسىۋىتى. نۇرغۇن دۆلەتلەر تېخى تالىباننى قوبۇل قىلايلىمۇ، قىلمايلىمۇ بۇ ھاكىمىيەتنى دەپ ئويلاۋاتقان ۋاقتىدا خىتاي قوبۇل قىلىپ بولغان. ۋە تالىبان ھاكىمىيىتى بىلەنمۇ بىر يېقىنلىقى بار. بۇ كۆپرەك مۇشۇ تىجارەت جەھەتتىن. ئەۋەل سىز دېگەن مۇشۇ ئافغانىستاننىڭ خام ماددىگە ئېھتىياجى بار خىتاينىڭ. ھەتتا بىر مىسالنى بېرىپ ئۆتەي. مىسال، 98دە كلىنتون ھۆكۈمىتى ۋاقتىدا مۇشۇ سۇدان ۋە ئافغانىستانغا نەچچە ھېلىقى باشقۇرۇش روكەتنى، باشقۇرالايدىغان روكەتنى روكەت بىلەن ئۇرغان ئەمدى. مىسال، ئافغانىستانغا چۈشكەن بىرسى پارتلىمىدى. پارتلىمىغاندىن كېيىن خىتاي دېدى، بۇنى بىزگە سېتىپ بەر دېدى. ئافغانىستان ئاشۇنى خىتايغا سېتىپ بەردى. خىتاي ئۇنى تەتقىق قىلىپ، ئۇنىڭدىن نۇرغۇن نەرسە ئۆگەنگەن بولدى. ئەمما شۇ ۋاقتىدا تالىبان يەنە مۇشۇ شەرقىي تۈركىستاندىن قېچىپ كەلگەن ۋە شۇنداقلا ئافغانىستان ۋە پاكىستاننىڭ ئارىسىدا مەركەزلەشكەن بەزى ئۇيغۇرلارنىمۇ ھىمايە قىلغان ئوخشاشلا. شۇنىڭغا تالىبان ھۆكۈمىتى خىتاي بىلەن يېقىنكەن، شۇنىڭغا بۇ ئۇيغۇرلارغا مۇنداق قارايدىكەن دەپ دېيىشمۇ بىراز قىيىن. دېمەككى، تالىبان ھۆكۈمىتى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىندە يالغۇزلا خىتايغا بېقىنىپلا قالغانلىق ئەمەس. يەنى ئۆزىنىڭكىمۇ ئايرى نېمە، سىياسەتلىرى ۋە تاكتىكىلىرىنىڭ بارلىقىنى بۇ يەردە كۆرگىلى بولىدۇ. ئەمما شۇنداق بولسىمۇ، مىسالغا، تالىبان ھاكىمىيىتى 2001دە يىقىلىپ چۈشكەندىن كېيىن، خىتاي يەنە تالىبان بىلەن يېقىنلىقى باردى. ۋە تالىبان بۇ گۇرۇھ دەيلى، بۇلار خىتايغا نەچچە قېتىم ھەيئەت ئەۋەتتى. ھەتتا بەزى ھەيئەتلەر مۇشۇ نېمىدە، ئۈرۈمچىدە يىغىن ئېچىپ كۆرۈشتى. يەنى نۇرغۇن قېتىملىق كۆرۈشۈشتە بىر نەتىجە ئالدىمۇ دېسەك، ئېنىق بىر نەتىجىنى كۆرگىلى بولمايدۇ. چۈنكى بەلكى يىغىن مەخپىيدۇر. ئەمما يىغىندىن كېيىن بەزى تەرەققىيات بولۇشى لازىم. ئەمما ئۇنداق تەرەققىياتنى كۆرەلمىدۇق. ئەگەردە ئۇمۇ مەخپىي بولسا، ئەمدى كۆرەلمىگەن بولىمىز ئەمدى. ئەمما بەك خىتايغا بېقىنغان بىر ئەھۋال يوق، يەنى مۇنداق 100%دەك مۇنداق كۆرۈنۈش يوق. ئەمما تالىبان دائىم، مىسالغا، ھاكىمىيەتنىڭ بېشىغا كەلسۇن كەلمىسۇن، دائىم خىتايغا ئېھتىياج تۇيىدۇ. چۈنكى خىتاينىڭكى ئىقتىسادىي كۈچى بار. بۇ يەرگە مەبلەغ سالالايدۇ. ئافغانىستاننىڭكى مۇشۇ خام ماددىلىرىنى ئەڭ راھەت، ئەڭ قىسقا يولدا ساتالايدىغان يەر مۇشۇ يەنە خىتاي. خىتاي بازىرى چوڭ. قانچىلىك مېلىڭ بولسا ساتالايسەن، يەنى بولۇپمۇ ئەلۋەتتە دېگەن، سىز ساناپ كەلگەن ئۇ مادەنلەر ھەققىدە. شۇنىڭغا بۇ كەلگۈسىندە تالىبان يەنە مۇشۇ خىتايدىن ئايرىلالمايدۇ. تالىبان بولمىسىمۇ، ئافغانىستاندا ھەر قانداق بىر ھاكىمىيەت كەلسىمۇ، يەنە خىتايدىن ئايرىلالمايدۇ. خىتاي بۇنى ياخشى بىلىدۇ. شۇنىڭغا ئىقتىساد بۇ قاماق بىلەن يوغان بېلىقلارنى تۇتىمەن دەپ، خىتاي ئاشۇ كويدا، ئاشۇ ئوي بىلەن ھەرىكەت قىلىۋاتىدۇ. يەنى بۇ جەھەتتىن دېگەن چاغدا كابۇل ھاكىمىيىتىنىڭ بېشىغا كىم كەلسە كەلسۇن، خىتاي يەنە ئاشۇ ھاكىمىيەت بىلەن مۇناسىۋىتىنى قۇرىدۇ دەپ ئويلايمەن. مەن پروگرامما باشلىغان ۋاقتىمدا ئافغانىستاننىڭكى خىتايغا نىسبەتەن مۇھىملىقىدىن ئازراق سۆزلەپ ئۆتكەن بولدۇم. سىز ناھايىتى ياخشى سۆزلەپ بەردىڭىز ئافغانىستاننىڭ خىتايغا نىسبەتەن مۇھىملىقىنى. سىز تېخىمۇ بىر كونكرېت قىلىپ، مۇشۇ يېڭى يىپەك، خىتاينىڭكى جاھانگىرلىك ئىستراتېگىيىسىگە بولغان يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسى نۇقتىسىدىن ئافغانىستان نېمە ئۈچۈن خىتايغا نىسبەتەن بۇنچىۋالا مۇھىم دېگەن بىر سوئالنى يورۇتۇپ بەرگەن بولسىڭىز. ئەمدى ئافغانىستان بۇ شەرقىي تۈركىستاندىن كېيىنلا مۇشۇ ئوتتۇرا ئاسىيا ۋە ئىران تەرەپكە، غەرب رايونلارغا ماڭىدىغان يولنىڭ ئۈستىدە ئەمدى. بۇرۇنقى تارىخقا قارايدىغان بولساق، مەيلى ئەرەب ئارمىيەلىرى ئوتتۇرا ئاسىيا كىرىشىندە، مەيلى ھىندىستان ئورتا ئاسىيا كىرىشىندە، مەيلى مۇشۇ ئۆز ۋاقتىدا 100 يىل ئەۋۋەل مۇشۇ رۇسىيە بىلەن ئەنگلىيە ئارىسىندىكى مۇشۇ ئىراندىن شەرقىي تۈركىستانغىچە بولغان بۇ سىزىقتىكى ئۇرۇش جەڭلىرى بولسۇن، ھەممىسىنىڭ نۇقتىسى ئافغانىستان. تارىخىي يىپەك يولىنىڭكى بىر قانچە مەركەزمۇ مۇشۇ نېمە، ئافغانىستان. مىسالىغا دەيلى، كابۇل دەيلى، ماۋۇ ھازىر ھېلىقى يېزىغا ئايلىنىپ كەتتى، بەلخ دېگەن بىر يەر بار. ھازىر مەزارى شەرىفنىڭكى 12 كىلومېتىرى شىمالدا. ئۇ تارىختىمۇ ناھايىتى ئاتاقلىق بىر يەردە. ھەمدە ئافغانىستان شۇنداقلا تارىختا ئوتتۇرا ئاسىيانىڭ بۇددىزم مەركىزى. ۋە ئۇ يەردە مەكتەپلەر يامان جىق ئېچىلغان. ئافغانىستان باي ۋە مۇنبەت بىر يەر تارىختا. چۈنكى ئۇ ئۆتۈش يولى بولغاچقا، يىپەك يولىنىڭكى ئۆتۈش يولى بولغاچقا ۋە تۆت تەرەپتىن مەدەنىيەتنى ئەشەگە، كۈلتۈرلەرنى ئەشەدە ھېلىقى يۇغۇرالىغاچقا، ئەپچەش ھالىغا ئەكېلەلىگەچكە تەرەققىي قىلغان. ھەمدە خىلمۇ خىل دىنلارنىڭكىمۇ ئەشەدە تېپىشقان ئەھۋاللار بار. مىسالغا، بۇددىزمنىڭ بەزى قائىدىلىرى ئىسلامغا سىڭىشتىمۇ مۇشۇ ئافغانىستان زېمىن بولغان. مۇنبەت بولۇپ بەرگەن، مۇنداق دېگەندە. شۇنىڭغا بۇ ئافغانىستان خىتاي جەھەتتىن تارىختىن بېرى خىتايدا قۇرۇلغان بىر ھاكىمىيەت ئۈچۈن مۇھىم بىر يەر. بۇنىڭدىن باشقا مۇشۇ ئافغانىستاننىڭ ئەۋەقى دېگەن بەزى خام ماددىلار بار. بۇ خىتاي چوڭ ئىقتىساد دۆلەت دەيمىز، تىجارەت دۆلىتى دەيمىز. ئەمما بۇ ئىشلەپچىقىرىشتا خام ماددىغا ئېھتىياج بار. ئۇنداقتا بۇ ئافغانىستاندىكى بۇ خام ماددا ناھايىتى، نېمە، خىتاي ئۈچۈن مۇھىم بولىدۇ. ئەمما ئافغانىستاندا بۇلارنى راھەت ئېلىش ئۈچۈن چوقۇم ئافغانىستاندا بىر مۇقىملىق قوغدىنىش لازىم. بۇنى ئەمدى ئامېرىكا قوغداپ كەلگەچكە، 2001دىن بېرى خىتاي بۇ سايىدە جىق بىر تىجارەتلەرنى قىلالىدى. ھەم تالىبان بىلەنمۇ چىقىشىپ قىلدى، ھەم ئافغانىستان ھۆكۈمىتى بىلەنمۇ چىقىشىپ قىلدى. ئەمدى ئافغانىستان ھۆكۈمىتى ئەمدى ئوچۇق دېمىسىمۇ، يوشۇرۇن دەيدۇ ئەمدى، سەن بىز بىلەن ئالاقە قىلغاندىن كېيىن، دىپلوماتىيە جەھەتتىن بىزنى تونۇغاندىن كېيىن، نېمىشقا يەنە ئافغانىستاندىكى تالىبان بىلەن كۆرۈشۈپ تۇرىسەن دەپ. خىتاي مۇنداق دەيدۇ، ئافغانىستاننىڭ ئىشىنى ئافغانىستانلىقلار ھەل قىلسۇن دەيدۇ. ئافغانىستانلىقلار ئۆزئارا كېلىشىپ بىر ھاكىمىيەت قۇرسۇن دەيدۇ. ئافغانىستان ئافغانىستانلىقلارنىڭدۇر دەيدۇ. ئۇنداقتا تالىبانمۇ ئافغانىستانلىق بولغاچقا، ئۇنداقتا تالىبان بىلەنمۇ ئالاقە قۇرۇش. ئىككى مەسىلەم بار دېمەكچى. ھە. شۇنىڭغا بۇ ئىككىنچى سەۋەبى مۇشۇ نېمە، ئىقتىساد بىلەن مۇناسىۋەتلىك. ئۈچىنچى سەۋەب خەۋپسىزلىك. بۇ ئىقتىساد بىلەن زىچ مۇناسىۋىتى بار، ئەۋەل مەن دېگەندەك. بۇ يەرنى قوغداپ قېلىش لازىم. يا ئافغانىستاندا كۈچلۈك بىر ھاكىمىيەت بولىدۇ ۋە ئافغانىستاننىڭ مۇقىملىقىنى قوغدايدۇ. ياكى ئامېرىكىدەكلەر قوغداپ بېرىش لازىم. ياكى خىتاي، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى، رۇسىيە، ئۇ بۇلارنى يىغىپ بۇ يەردە قۇرۇش لازىم. ئەمما بۇنى قىلغان تەقدىردە تالىباننىڭكى پىرىنسىپىدا مۇنداق نەرسە بار. ھېچقانداق بىر چەت ئەللىك ھەربىي كۈچنى قوبۇل قىلمايمىز دەيدۇ. ئۇنداقتا خىتاي ئەگەردە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتلار بىلەن چىقىشىپ، ئاشۇ تەشكىلاتتىكى دۆلەتلەر بىلەن چىقىشىپ، ھەربىينى ئەۋەتسە، خۇددى 19-ئەسىرنىڭ ئاخىرلىرىدا ئەنگلىيە ئافغانىستاندا مەغلۇبىيەتكە ئۇچرىغاندەك، سوغۇق ئۇرۇش ۋاقتىدا سوۋېتلارمۇ بۇ يەردە چۆكۈپ كەتكەندەك، ھازىر ئامېرىكىمۇ ئەنە تاشلاپ قويۇپ كېتىپ قالغاندەك، خىتاينىڭ بېشىغىمۇ مۇشۇنداق ئەھۋاللار كېلىپ قېلىشى مۇمكىن. بۇ ۋاقتىدا تالىبان خىتاينىڭ ئارىسىدا بىر چاتاق چىقىدۇ. شۇنىڭغا ھازىر مۇشۇ ئامېرىكا بۇ يەرنىڭ مۇقىملىقىنى قوغدىماي تۇرۇپ تىكىۋەتتى دەيدۇ. كەلىمىنى مانا شۇنداق ئىشلىتىدۇ ئەمدى. ناھايىتى چىڭ تەنقىد قىلىۋاتىدۇ. يەنى بىر قالايمىقانچىلىقنى تاشلاپ قويۇپ كەتتى. مۇنداق بىر يولىنى تېپىپ، مۇنداق بىر مۇقىملىقىنى قوغداپ، مۇنداق بىر تۈزۈمنى، سىستېمىنى قۇرۇپ قويۇپ كەتمىدى دەپ قاقشاۋاتىدۇ ھازىر خىتاي. دېمەككى، ئەنسىرەۋاتىدۇ دېمەك. يەنى ئامېرىكىدىن كېيىن ئافغانىستاندا مۇقىملىق قوغدانمىسا، ئەبەقى مەنپەئەتلەرمۇ يوق دېگەن گەپ. ئەمما شۇنداق تۇرۇقلۇق يەنە ئافغانىستاندا باشقا ئامېرىكىدەك باشقا كۈچنىڭ ئافغانىستانغا يەرلىشىشىنىمۇ خالىمايدۇ ئەمدى بىر چەتتە. بۇمۇ بىر سەۋەب خەۋپسىزلىك جەھەتتە. يەنە بىر سەۋەب بولسا ماۋۇ ئۇيغۇر مەسىلىسى. ئەمدى ئۇ ئافغانىستاندا، پاكىستاندا بۇ ئۇيغۇر تەشكىلاتلار قۇرۇلغاچقا، مۇشۇ تالىباننىڭ قولىدا بۇلارنى يوقىتىشقا تىرىشتى. ھەتتا ئەل قائىدە بىلەنمۇ يېقىن بىر، نېمە، مەخپىي مۇناسىۋەتلىرى بار. ئاشۇلارنىڭ قولىدىمۇ يوقىتىشقا تىرىشتى، ئەمما بولمىدى. شۇنىڭغا بۇ ئۇيغۇرلار مۇشۇ ئافغانىستاندا مۇقىملىق قوغدانمىسا، ئۇيغۇرلار يەنە مۇشۇ يەرگە مەركەزلىشىپ، يەنىلا مېنىڭ خەۋپسىزلىكىمگە تەھدىت قىلارمۇ دېگەن بىر ئويمۇ بار. شۇنىڭغا بۇ يەنە بىر سەۋەب مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى، ئافغانىستانغا قىزىقىشنىڭ سەۋەبى. ئەمدى كېيىنكى يىلدا بۇ يېڭى يىپەك يولى مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى. بۇ بىر ئىستراتېگىيە ئەمدى. بۇنى ئوتتۇرا ئاسىيادا يۈرگۈزۈش ئۈچۈن ھەتتا مۇشۇ شەرقىي تۈركىستاندىن پاكىستان ئارقىلىق ماۋۇ گۋادار پورتقا ئېرىشىپ، ئۇنىڭدىن كېيىن ھىند ئوكيانۇسىغا كىرەلىشىش ئۈچۈن ئافغانىستان، پاكىستاندا تىنچلىق بولۇشى لازىم. يەنى بىر مۇقىملىق، بىر ۋەزىيەت پەيدا بولۇشى لازىم. ئەمما ئافغانىستاندىكى بۇ مۇقىمسىزلىق شۇنداقلا ئوتتۇرا ئاسىيانى تەسىر يەتكۈزگەندەك، پاكىستاننىمۇ تەسىر يەتكۈزىدۇ. شۇنىڭغا بۇ رايوندا بىر مۇقىمسىزلىقتىن تۈپەيلى خىتاي ھىند ئوكيانۇس، يەنى ئەبەقە دېگەن قەشقەردىن گۋادارغا، يەنى ھىندى ئوكيانۇسىغا كىرىش بۇ پىلانى ئەمەلگە ئاشماي قالىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئافغانىستان كىچىك بىر يەر، ئەمما چوڭ دۆلەتلەرنى تەسىر يەتكۈزەلەيدىغان كىچىك بىر دۆلەت. مىسالغا، ئالتۇن كىچىك، ئەمما ئېغىرلىقى بار. پاختا يامان چوڭ، ئەمما ئاشۇ ئېغىرلىققا ئېرىشەلمەيدۇ. شۇنىڭغا ئوخشاش، ئافغانىستان ئۆزى كىچىك، ئەمما ئاشۇنداق بىر ئېغىرلىقى بار. بۇ 1999دا مۇشۇ ئافغانىستانلىق پەشتۇن مىللىتىدىن بولغان بىر شەخسى، مۇشۇ زالماي خالىزاد دېگەن بىر شەخس. بۇنىڭ 99دا راند كورپورېيشندا تەييارلىغان بىر دوكلات بار. ئۇ دوكلاتتا ئەگەردە مۇشۇ خىتاينى، رۇسىيەنى، ھىندىستاننى، مۇشۇ ئىراننى تاقابۇل، ئۇلارغا قارشى بىر تاقابۇل تۇرۇش ئۈچۈن ئافغانىستان ئەڭ مۇۋاپىق دەپ. شۇنداقلا ئوتتۇرا ئاسىيادىكى نېفىتنى ئەگەردە ئافغانىستان ئارقىلىق مۇشۇ ھىندى ئوكيانۇسىغا ئېرىشتۈرسەك، ئۇ ۋاقتىدا بۇ ئوتتۇرا ئاسىيادىكى ئېنېرگىيەلەر رۇسىيەگە بارمايدۇ شىمالدىن. ماۋۇ شەرقتىن خىتايغا بارمايدۇ. ماۋۇ جەنۇب تەرەپتىن ئىراندىن ئۆتمەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ دۆلەتلەرنى كونترول قىلغىلى بولىدۇ. خىتاي ۋە ھىندىستان شۇ ئېنېرگىيە ئېھتىياجى بار دۆلەتلەر. ئۇلارنىمۇ مۇشۇنىڭ بىلەن تەمىن قىلغىلى بولىدۇ دېگەندەك، ئافغانىستاننىڭكى ئەھمىيىتىنى ئاشۇ ۋاقىتتا دېگەن. يەنى چوڭ دۆلەتلەرنى بىر نېمە، مىخلىغاندەك، ئاشۇلارنى ئەشەدە ئافغانىستان ئۈستىگە مىخلاپ قويۇپ، باشقۇرغىلى، چوڭ دۆلەتلەرگە تاقابۇل قىلغىلى بولىدۇ دەپ. گەرچە بۇ 2001دە 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن ئامېرىكا، نېمە، ئافغانىستان كىردى. ھەتتا كەڭ يادا چوڭ ئوتتۇرا ئاسىيا دېگەن ئۇقۇمنىمۇ ياراتتى. يەنى ئافغانىستاننىمۇ ئوتتۇرا ئاسىياغا قېتىپ بىر پۈتۈن ھالغا ئەكېلىش. ماۋۇ ترامپ ھۆكۈمىتى ۋاقتىدا كاۋكاسىيەنىمۇ ئىچىگە ئېلىپ، تېخىمۇ چوڭ بىر ئوتتۇرا ئاسىيا دېگەن بىر ئۇقۇمنى ياراتتى. ماۋۇ بېرېزىنسكىي بىر كىتاب يازغان 97دە. ماۋۇ ياۋراسىيا شاھمات تاختىسى دەيدىغان. ئۇنىڭدا ئەمدى بۇ رايوننى تېخىمۇ كەڭ بىر رايون سىزىپ، ياۋراسىيا دەپ ئاتىغان. يەنى بۇلارنىڭ مەركەزدە، يەنى ئەبەقى دېگەن بۇ رايون ئاتالغان، نام بەرگەن، ئىسىم بەرگەن بۇ ئۇقۇملارنىڭ مەركىزىدە يەنە ئافغانىستان بار. شۇنىڭغا خىتاي ئەگەردە ئافغانىستاندا بىر مۇقىملىقنى قوغدىيالىسا، ئەبەقىدەك مەنپەئەتنى ئالالىغان بولسا، ئۇيغۇر مەسىلىسىگە قارشى قىلالىسا، باشقا چەت كۈچلەرنى، چەت ھەربىي كۈچلەرنى بۇ يەرگە ئەكىرمەيدىغان ھالىنى قوغداپ قالسا، ئۇ ۋاقتىدا ئەمدى ئافغانىستان خىتاي ئۈچۈن پايدىلىق بىر يەر بولىدۇ. ئەمما ئەبەقى مەن دېگەندە بەك قىيىن بىر مەسىلە. يەنى مۇرەككەپ، ئاسان بىر مەسىلە ئەمەس. خىتاي ئۈچۈن ئەمدى بۇ ئامېرىكا ئىراق بىلەن مۇشۇ ئافغانىستان ئۈچۈن 3 تىرىليون دوللار خەجلەپتۇ. خىتاي ئەمدى بۇنىڭدىن كېيىن قانچىلىك خەجلەيدۇ ئەمدى؟ بۇمۇ بار. خوش. مۇئەللىم، بۇ خىتاينىڭكى مۇنداق قۇرۇقلۇق جەھەتتىن 15تەك بىر دۆلەت بىلەن چېگراسى بار دەپ بىلىمىز ئەمدى. مەسىلەن، بۇ شەرق تەرەپتە ئاساسەن دېڭىز تەرەپتىن مالايسىيا، فىلىپپىن، ئۇنىڭدىن باشقا تايلاند، جىق دۆلەتلەر بىلەن چېگرا بىر ئىختىلاپى بار. ئەمما بۇ قۇرۇقلۇق تەرەپتىنمۇ ھېلىقى موڭغۇلىستان، موڭغۇلىيە بىلەن بار دەپ بىلىمىز، ھىندىستان بىلەن بار. بۇ ئافغانىستان بىلەن بارمۇ يوقمۇ؟ بار. ئۇ تاجىكىستان بىلەن ماۋۇ ئافغانىستان ئارىسىدا بىر كورىدور بار. ۋاخان كورىدورى دەيدۇ. ۋاخان كورىدورىنىڭكى شەرق تەرىپى شەرقىي تۈركىستاندىن تاشقورغانغا باغلىنىدۇ. ئۇ بىر كورىدور. ئۇ مۇشۇ 18-، 19-ئەسىرلەردە شەرقىي تۈركىستاندىكى خوجالار، يەنى بۇ نېمە، پەيغەمبەرنىڭكى سۇلالىسىدىن كەلگەن دەيدىغان ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستاندا يەرلەشكەن خوجالار بار. خوجا سۇلالىلەر مۇشۇ مانچۇر ئىمپېرىيەسىگە قارشى ئۇرۇش جەڭ قىلىۋاتقان ۋاقتىدا، مىسالغا، مەغلۇبىيەتكە ئۇچرىغاندا، دەرھال ئاشۇ يەرگە، ئەبەقى مەن دېگەن ۋاخان كورىدورغا قېچىپ كېتەتتى. باداخشان دېگەن رايون بار، ئۇ يەرگە قېچىپ كېتەتتى. يەنىلا ئەشەدىن يەنە شەرقىي تۈركىستانغا كىرەتتى، تاشقورغان ئارقىلىق قەشقەرگە كىرەتتى. دېگەندەك، يەكەنگە باراتتى. دېگەندەك، بۇ يەر تارىختا مۇھىم بىر يەر، يەنى ھازىر ۋاخاڭ كورىدورى دېگەن يەر. بۇ بۇرۇنمۇ مۇشۇ ئوتتۇرا ئاسىيا ئارقىلىق ھىندىستانغا بارىدىغان خىتاي بۇددىست راھىبلىرى بار. بۇ راھىبلارمۇ ماڭىدىغان يولىمۇ يەنە ئەشە ئەمدى. بۇ يەر ئەمدى ئافغانىستان خەرىتىگە قارىساق، ئافغانىستان خەرىتە مۇنداق نورمال بىر شەكلى بار، ئەمما ئۇزۇنچە شۇ شەرقىي تۈركىستانغا قاراپ ئۇزانغان بىر كورىدور بار. ئاشۇ ۋاخاڭ كورىدورى. بۇ سەۋەبتىن تۈپەيلى خىتاي مۇشۇ ۋاخاڭ كورىدورىنىڭكى ئىچى، يەنى ئىچى دېگىنىم چېگرانىڭ ئىچى ۋە چېگرانىڭ سىرتىغىچە ئۆزىنىڭ ھەربىي پونكىتلىرىنى قۇردى. يەنى بۇ يەردە ھەربىيلەر بار، خىتاي ھەربىيلەر. بۇلار مۇشۇ سۈنئىي ھەمراھنىڭكى تەقىبىگە تايىنىپ تۇرۇپ، مەشەدىن شەرقىي تۈركىستان قوشۇنلار بۇ يەردىن كىرمىسۇن ياكى تالىبان ياكى ئەل قائىدە ئىشقىلىپ مۇشۇ خىتايغا ياقمايدىغان كۈچلەر بۇ يەرگە كىرمىسۇن دەپ ئۇ يەرنى تۇتۇپ بولدى ھازىر. يەنى ھازىرقى مودېرن سىستېما بىلەن، يەنى رادار سىستېما، سۈنئىي ھەمراھ سىستېما دېگەندەك كۆزىتىش سىستېمىنى ھەممىنى ئۇ يەرگە قۇراشتۇرۇپ بولدى. ئۇ يەرگە توپ، زەمبىرەك، روكەت دېگەنلەرنى ھەممىسىنى ئەشەدىن ئۇرالايدىغان ھالدا پىلانلاپ بولدى. ھەمدە ئاشۇ ۋاخاڭ كورىدورىنى چىڭ تۇتۇش ئۈچۈن رۇسىيە، تاجىكىستان، ئافغانىستان ۋە خىتاي تۆتى 2016دىن ئېتىبارەن مۇشۇ رايوننىڭ ئەبەقە دېگەن ۋاخاڭ كورىدورى بويىچە ئۇ كەڭ بىر رايون، باداخشانمۇ شۇنداق ئىچىگە ئالغان تەقدىردە بىر ئىستىخبارات ھەمكارلىق كېلىشىمىنى ئىمزالاشقان. شۇنىڭغا بۇ يەردىكى ئىستىخبارات نېمىلەرنى، مەسىلىلەرنى مۇشۇ تۆت دۆلەت بىرلىكتە قىلىدۇ. بۇدامۇ مانا تالىبانلار مۇشۇ باداخشانغىچە كەلدى. كەلسە بۇ يەردىكى، يەنى ئافغانىستان ھۆكۈمىتىگە باغلىق ھەربىي كۈچلەر بۇ يەردىن قاچقان ۋاقتىدا تاجىكىستانغا قاچتى. شۇنىڭ دەيمەن، نېمىشقا خىتايغا قاچمىغاندۇ؟ خىتايغا قاچسا تېخىمۇ ياخشى ئەمەسمۇ؟ چۈنكى خىتاي توختىتالايدۇ-دە تالىباننى، ئەمما تاجىكىستانغا قېچىپ كەلسە، ئۇ تاغلىق رايونچۇ، كونترول قىلىشمۇ تەس، تاجىكىستان ئۈچۈنمۇ تەس بىر يەر. ئۇنىڭغا ئوخشاش يەنە پاكىستاننىڭكى، مۇشۇ شەرقىي تۈركىستان بىلەن پاكىستاننىڭكى باغلانغان يەرلەر بار. گىلگىت دېگەن بىر رايون بار. خۇڭزا، كونا بىر ئىسىم خۇڭزا. خۇڭزا رايونلاردىمۇ خىتاينىڭكى ھەربىي پونكىتلىرى بار. ئىشقىلىپ، مۇشۇ ئافغانىستاندىن، پاكىستاندىن، ئورتا ئاسىيادىن بىر خەۋپ كېلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن خىتاي ئەبەقە دېگەن رايونلاردا ھەربىي پونكىتلارنى قۇرۇپ بولدى ھازىر. ۋە تەقىب قىلىپ، ھەر قانداق بىر خەتەرلىككە قارشى تەييارلىق بولغانلىقىنى كۆرەلەيمىز. مۇئەللىم، بۇ باياتىن بەك تەپسىلىي سۆزلەپ بەردىڭىز. سىز بۇ ئافغانىستانلار مۇنداق بىر توۋا ئاتمايدۇ، مۇشۇنداق بىر ئۆزىدىن ماختىنىدۇ. مەسىلەن، ئافغانىستان كىرگەن بارلىق چەت ئەل كۈچلىرى بىز يېڭىپ چىقتۇق دەپ. مەسىلەن، تۈركلەرنى، تۈركلەر كەلدى، ئۇلارنى يەڭدۇق. ئۇلار چېكىنىشكە مەجبۇر بولدى. ئەنگلىيە كەلدى، ئۇلار كېتىپ قالدى. كېيىن رۇسلار كەلدى، ئۇلارنىمۇ چېكىندۈرۈپ چىقتۇق. ئامېرىكا كەلدى، ئۇلارنىمۇ ھالسىراتتۇق. ئەمدى شۇ سوئال پەيدا بولدى ئەمدى. خىتايلار ئامېرىكىنىڭ ئورنىنى تولدۇردى دەيلى، شۇ چوڭ كۈچ بولغانلىقى ئۈچۈن. بۇنداق خىتايلارنىڭ ئاقىۋىتى شۇ مەن دېگەندەك باياتقى كۈچلەرنىڭكى ئاقىۋىتى ئوخشاش بولارمۇ يوقمۇ؟ ياكى باشقىچە بىر نەتىجە ئوتتۇرىغا چىقارمۇ؟ ئەمدى خىتايمۇ بۇنىڭدىن تەجرىبە ساۋاق ئالغاندۇ، چۈنكى ئافغانىستانغا پېتىپ قالسا چىقىشىمۇ قىيىن ھەمدە جىق تۆلەم بولىدىكەن. بۇ يەردە جىق مەسرەپ، جىق ھېلىقى خەجلەش، چىقىم بولىدىكەن، توغرا. شۇنىڭغا مەنچە ئافغانىستان مەسىلىسىنى خىتاي يالغۇز بېشىغا قىلمايدۇ دەپ ئويلايمەن. ئۇمۇ مەن دېگەندەك شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى ئەزالىرى بىلەن بىللە قىلىشى مۇمكىن. چۈنكى ئافغانىستانمۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ كۆزەتكۈچى تەشكىلات ئەمەسمۇ؟ ئەتىگۈن ئۇنىمۇ ئىچىگە رەسمىي ئەزا قىلىپ ئالسىمۇ، يەنە ئەشەدە، يەنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ قارارى بىلەن بولدى دېگەن ۋاقتىدا، خىتاي ئۈچۈنمۇ بىر ئوڭۇشلۇق بولىدۇ. يەنە بىر جەھەتتە مىسالغا، ھازىرغىچە مەيلى ئافغانىستاننىڭ پۇقرالىرى بولسۇن، تالىبان بولسۇن، ھازىرقى نېمە، ئافغانىستان ھۆكۈمىتى بولسۇن، بۇلارنىڭ مىللەت ۋەكىللىرى، سىياسىيونلىرى بولسۇن، تىجارەتچىلىرى بولسۇن، بۇلار بىلەن كۆرۈشكەندە، مۇنداق بىر ئورتاق بىر كۆز قاراش بار خىتايغا قارىتا. دەيدۇ، تارىختىن بېرى نۇرغۇن مۇشۇنداق چوڭ كۈچلەر ئافغانىستاننى ئىشغال قىلىشقا تىرىشقان. ھەممىسىنى قوغلىۋەتتۇق، ئەمما خىتاي چوڭ دەۋلەت تۇرۇپ، بىزنى بىر قېتىممۇ ئىشغال قىلغان ئەمەس. ھەپ دوست بىلەن قالغان. شۇنىڭغا بىزمۇ خىتاي بىلەن ھەر زامان دوست بولىمىز دەپ مۇشۇنداق دەۋاتىدۇ. مەيلى ئىسلامىي بولسۇن، مەيلى دېموكرات بولسۇن، مەيلى نورمال پۇقرا بولسۇن، مۇشۇنداق بىر كۆز قاراش بار. بۇ بەلكى ئافغانىستاندا بىر كەڭ يېيىلغان بىر كۆز قاراش بولۇشى مۇمكىن. مەسىلە شۇ، خىتاي تېخى بۇ يەرگە كەلگىنى يوق، ئۇنىڭ ئۈچۈندۇر. يەنى مانچۇر ئىمپېرىيەسى ۋاقتىدا، ئەمدى شەرقىي تۈركىستاننى مانچۇر ئىمپېرىيەسى بېسىۋالغان ۋاقتىدا، مانچۇر ئىمپېرىيەسىنىڭ تام ھېلىقى كۈچىنىڭكى چوققىسىدا ئىدى. ئۇنىڭدىن كېيىنلا چۆكۈشكە قاراپ ماڭدى. ئۇنىڭدىن كېيىن ئىشغال قىلغان تىبەت، شەرقىي تۈركىستان، موڭغۇلىستان دېگەن، خىتاي دېگەن رايونلارنى باشقۇرۇش ئۈچۈن ئۇلارغا جىق قىيىنچىلىق باردى. شۇنىڭغا تېخىمۇ كېڭىيىپ ماڭمىدى. ئەمما مانچۇر ئىمپېرىيەسى، ئەبەق مەن دېگەن خۇڭزا دېگەن يەرلەر، گىلگىت دېگەن يەرلەرنى، ھازىرقى خىتايلار دەۋاتىدىغۇ، ئۇ مانچۇرىيەنىڭكى رايونى. كەشمىر رايونى خىتاينىڭكى، پامىر خىتاينىڭكى دەۋاتىدۇ. بۇلارمۇ شۇ ئافغانىستانغا چېتىشقان بىر يەر. بۇ يەرنى نېمىشقا ئافغانىستانلىقلار بۇنى تارىخنى بىلمەمدۇ، بىلمەيمەن. پاكىستانلىقلارمۇ بىلىشى لازىم دەپمۇ ئويلايمەن، ئەمما دېمەككى، ئاشۇنداق بىر كۆز قاراش، تەبىئىي بىر ئەھۋالدا خىتاي بىلەن يېقىنلىشىشنىڭكى بىر ئىمكاننى ياراتقان بولىدۇ. خۇددى بۇ قەدىمىي ئەرەب ئەسەرلەرگە قارايدىغان بولساق، ئەرەبچە بىلەن يېزىلغان، ئەرەبلەر ئەمەس-دە، ئەرەبچە بىلەن يېزىلغان تارىخىي مەنبەلەردە خىتاينى تەنقىد قىلغان ياكى خىتاينى ياخشى كۆرمىگەن ياكى مەنپىي يازغان ھېچبىر جۈملە تاپالمايسىز. يەنى ئاشۇ 10-، 11-ئەسىردىن ئېتىبارەن پۈتۈن ئەسەرلەردە خىتاينى ماختاپ يازىدۇ. خىتايلار مۇسۇلماننىڭ دوستىدۇر، مۇسۇلمانلارغا ياخشى قارايدۇ. خىتاي دېگەن ناھايىتى كېلىشكەن، چىرايلىق، قىزلىرى چىرايلىق، ئەركەكلىرى، نېمە، كېلىشكەن ئادەملەر. بۇلار ناھايىتى مەرد، بۇلار ناھايىتى نېمە، مۇلايىم. ۋۇجۇد جەھەتتە بىراز نېمە مۇنداق، كۈچلۈك مۇنداق. قۇرۇلمىسى مۇنداق نوچى دەپ ئاشۇنداق نەرسىلەرنى يازىدۇ. ئۇلارنىڭكى ياشايىشىنى قانداق باياشات بولغانلارنى، قانداق ئۇ بۇ دەپ ھەممىنى چىرايلىق يازىدۇ. شۇنىڭغا ئەرەب دۇنياسىدا، ئەرەبچە ئوقۇغان دۇنيادا خىتايغا مۇنداق بىر ئۆچمەنلىك بولمايدۇ. تارىخىي جەھەتتە مەنبەدە بۇنداق يېزىلغان بولغاچقا. ئەمدى ئافغانىستاندىمۇ بۇنداق بىر كۆز قاراش بولغاچقا، خىتايغىمۇ ئاشۇنداق بىر كۆز قاراش بار. ئەمما خىتاي، ھازىرقى خىتاي بۇرۇنقى خىتاي ئەمەس. ھازىرقى خىتاي مانچۇر ئىمپېرىيەسىغۇ، مۇشۇ رايوننىڭكى ئىمپېرىيەسى. ئەمما بۈگۈنكى خىتاي دۇنيانىڭ ئىمپېرىيەسى بولىمەن دەۋاتىدۇ. كېڭىيىمەن دەۋاتىدۇ. ھەممە يەردىكى خام ماددىنى ئالىمەن دەيدۇ. چۈنكى ئۇنى ئالمىسا، ئىشلەپچىقىرىش توختاپ قالىدۇ. شۇنىڭغا ئوخشاش، ئەتىگۈن خىتاينىڭكى بۇ شەرقىي تۈركىستاننى، موڭغۇلىستاننى، مانچۇرىيەنى قانداق بېسىۋېلىپ، قانداق سۈمۈرۈپ، قانداق ئاسسىمىلە قىلغاننى ئەمدى ئاستا-ئاستا ئاڭلايدۇ، ئەمما بىر ۋاقىت لازىم بەلكى بۇنى چۈشىنىپ كېتىشى ئۈچۈن. شۇنىڭغا بۇ خىتاي ئەمدى ئافغانىستان مەسىلىسىدە ناھايىتى ھېلىقى تەمكىنلىك، ناھايىتى ئېھتىياتلىق بىر شەكىلدە بىر سىياسەتنى ئېلىپ بارىدۇ دەپ ئويلايمەن. ئەگەردە بەك ئېھتىياتلىق بولۇپ قالسىمۇ، ئەسلىدە نەتىجە ئېلىشمۇ قىيىن بولىدۇ. شۇنىڭغا ھازىر مۇشۇ بولسا تالىبان بىلەن ھازىرقى ھۆكۈمەت كېلىشىۋالسا، ئۇنىڭدىن مۇقىملىق قوغدانسا، ئافغانىستاننى پۈتۈن مۇشۇ بىر مەركەزدە باشقۇرسا، بەك ئېسىل بولىدۇ دەپ ئەمدى خىتاي مۇشۇنى كۈتىدۇ ئەمدى. مۇشۇ ئەڭ ھېلىقى ئارزۇ قىلغان بىر نېمە، بىر تەرەققىيات مۇشۇ ئەمدى. مۇشۇنى كۈتىدۇ ئەمدى. مۇشۇنداق بولسا دەيدۇ. ۋالا پروگراممىمىزنى ئاخىرقى بىر سوئالغا ئاخىرلاشتۇرساق، بۇ خىتاي بىز شەرقىي تۈركىستانلىقنى، جۈملە ئۇيغۇرلارنى ھېلىقى تېررورىزم بىلەن باغلاپ، جىق زۇلۇملارنى قىلدى. مەسىلەن، دائىشقا باغلىدى، ئۇنىڭغا باغلىدى، ئەل قائىدىگە باغلاپ باقتى، جىق ئىشلارنى قىلىپ باقتى. ئەمما ئافغانىستاندا سىز ياخشى بىلىسىز، دائىشنىڭكى بىر قىسىم ئادەملىرى بار دەپ بىر خەۋەرلەر چىقماقتا. ئۇنداقتا خىتاي ئاشۇ ئافغانىستاندىكى دائىشلارنى باھانە قىلىپ، ئۇيغۇرلارغا بولغان زۇلۇم سىياسىتىنى دەيلى، بەلكىم تېخىمۇ چىڭىتىپ قىلىش ئېھتىمالى بارمۇ؟ ھازىر تېخى ھەقىقەتەن ئېغىر زۇلۇملارنى قىلىۋاتىدۇ. بەلكى بۇنىڭدىنمۇ ئېغىر بىر ئىشلارنى قىلىش ئېھتىمالى بارمۇ يوقمۇ؟ تېررورىزم باھانە قىلىپ. ئەمدى بۇ تالىبان بىلەن ئامېرىكىنىڭكى كېلىشكەن ئۇ ئىمزالاشقا ماددىلاردا بىرسى مۇشۇ ئافغانىستاندا ئەل قائىدىدەك ياكى ماۋۇ دائىشچىدەك ئادەملەرنى ۋە بۇنىڭغا ئوخشاش تېررور تەشكىلاتلارنى بۇ يەردە سىغدۇرمايسەن، يەنى ئافغانىستاندا قالمايدۇ. تالىبانمۇ مۇشۇنى ماقۇل دېگەن ئەمدى. ئەسلىدە تالىبانمۇ چەت ھەربىي كۈچلەرنى ئىستىمەيمىز دەپ ئوچۇق دەۋاتىدۇ. ئەمما دىپلومات دەيمىز، ماۋۇ تىجارەتچى دەيمىز، يەنە ئاشۇنىڭغا ئوخشايدىغان مۇشۇ NGO تەشكىلاتلار دەيمىز. بۇلار قالسا بولىدۇ دەۋاتىدۇ تالىبان. تالىبان ھازىرغىچە تېخى كەلگۈسىدە قانداق بىر سىياسەتنى ئېلىپ بارىدىغان ھەققىدە بىر بەياننامىنى تېخى ئېلان قىلمىدى. ئالدىمىزدىكى ئايدا ئېلان قىلىمىز دەيدۇ. ئېلان قىلىپ بولغاندىن كېيىن بىلەلەيمىز تالىبان نېمە ئىش قىلماقچى دەپچۇ. ئەمما ئاڭغىچە تالىبان نۇرغۇن يەرلەرنى ئېلىۋاتىدۇ. ئېلىپ بولغاندىن كېيىن ئاۋۇ كۆرۈشۈش ئۈستەلگە ئولتۇرغان ۋاقتىدا تېخىمۇ كوزۇر تېخىمۇ كۈچلۈك بولىدۇ. تېخىمۇ كۆپ نەرسىنى قولغا چۈشۈرەلەيدۇ. ئەگەردە تالىبان ھاكىمىيەت بېشىغا كېلىپ قالسا، مۇشۇ ئەبەقە دېگەن چەت كۈچلەرنى قانداق ھەل قىلىدۇ؟ مىسالغا، بۇرۇنقىدەك، بۇرۇن تالىبان ھاكىمىيىتى ۋاقتىدا ئەل قائىدىنىمۇ ئەكەلگەن، ئانداق بۇنداق كۈچلەرنى ھەممىسىنى ئەكىرگەن ئەمدى. ئۇيغۇرلارنىمۇ شۇنداق. بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئوخشاش ئىشنى قىلامدۇ ياكى قىلغۇزمامدۇ مەسىلىسى بار. ئەگەردە مۇشۇنداق كۈچلەرنى يەنە ئافغانىستاندا يەرلەشسەڭلار بولىدۇ، بىز دېگەننىڭكى ئىسلامىي ئېتىقادىغا قاراپ مۇسۇلماننى قوغدايدىغان بىر ھاكىمىيەت، كەلسەڭلار بولىدۇ دېگەن ۋاقتىدا خىتاي بىلەن مۇشۇ ھاكىمىيەتنىڭ ئارىسىدىكى يىرىكلىكلەر باشلايدۇ ئەمدى. ئەگەردە تالىبان بولدى، بىزمۇ بىر تۈزۈكرەك بىر دەۋلەت بولايلى، بۇ چوڭ دەۋلەتلەرنىڭكى مەنپەئەتىگە چېقىنماي، ئۇلاردىن مەنپەئەت ئېلىشنى ئۆگىنەيلى دەپ، ئەگەردە ئاشۇنداق قىلىپ قالسا، ئۇ ۋاقتىدا خىتاي ئەمدى مۇشۇ تالىباننىڭ ئۈستىدىكى تەسىرى، بولۇپمۇ ئىقتىساد ۋە تىجارىي بۇ ۋاسىتە بىلەن تەسىرىنى كۈچلەندۈرەلەيدۇ. ئەمدى شۇ تالىباننىڭكى ھاكىمىيىتىنىڭ ھازىرقى ھاكىمىيەت بىلەن كېلىشىپ، بىرلەشمە ھاكىمىيەت قۇرالامدۇ، قۇرالمامدۇ؟ بىرلەشمە مەجلىس قۇرالامدۇ، قۇرالمامدۇ؟ بۇ بىر خىل نەتىجە. ئىككىنچىسى، تالىبان تامامەن ھاكىمىيەتنى قولغا چۈشۈرەلەمدۇ؟ بىر ۋاقىتلاردا ئاشۇنداق بولغان. بۇ بىر خىل تەرەققىيات. ئۈچىنچىسى، ئەمدى مۇشۇ ھازىرقى ئافغانىستان ھۆكۈمىتىنىڭ ھەربىي كۈچى تالىباننى يوقىتالامدۇ؟ بۇ ئۈچ خىل نەتىجىگە قاراپ، ئۈچ خىل تەرەققىياتقا قاراپ، ئۇنىڭدىن كېيىن بىر ئانالىز قىلغىلى بولدى ئەمدى. ھازىر ئەمدى مەيلى ھىندىستان بولسۇن، پاكىستان بولسۇن، ئىران، خىتاي، ھەتتا رۇسىيە بولسۇن، بۇلار شۇ بىرلەشمە بىر مەجلىس، بىرلەشمە بىر ھاكىمىيەت قۇرۇشنى ئارزۇ قىلىدۇ ئەمدى. چۈنكى ئۇنداق بولمىغان تەقدىردە ئافغانىستاندىكى ماۋۇ مۇقىمسىزلىق ئەتراپتىكى رايونلارغىمۇ چېچىلىپ تەسىر قىلغاچقا، ئۇنى تەسىر كۆرسەتكەچكە، ئۇنى بەك خالىمايۋاتىدۇ. ئەمما تالىبان راستتىن مۇشۇنداق قىلامدۇ، قىلمامدۇ، يەنى بىرلەشمە ھاكىمىيەت قۇرامدۇ، قۇرمامدۇ، ئۇنى ئالدىمىزدىكى ئايدا تالىبان ئەگەردە ئۆزىنىڭكى سىياسىي پىلانلىرىنى ئوتتۇرىغا قويالىغان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا بەلكى بىراز ئېنىق جاۋاب بېرەلەيمىز. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئافغانىستاندىن ئامېرىكا چىقىپ كەتكەندىن كېيىنكى ۋەزىيىتىدە خىتاينىڭكى تەسىرى قانچىلىك بولىدۇ دېگەن تېمىنى چۆرىگەن ھالدا مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، سىزگىمۇ كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.